سلام كمك أنيكم زخبركم تعزبتي أبز حلف سمون نيستزرق حق غازيطاتات حداث إرتريا الحديثة إرتريا حداثن إرتريا بروفايلن أتوكرات تدالو مدب دهساس حتمت حزنا لكم قريبنا لنا فتح زدليو قطبة أفريقيا بزبل بنك لمعات أفريقيا نخونتات قطبة أفريقيا زملكت أب كل تشحن 24 زوت صوت استدلون أب قطبة أفريقيا مسرتاو لوطي نخمت أقدستي إمامتات زحقفنيو لمعات بقطالي لعل قطباوي عبيت بمقونصاف كل انتن أوي من نبابرو زيغاتات كب مباليو حتو هزبتات حتو لمعاتيو سلازخون خا ناي نوح اوان شتو منغستات لمعات بمرغغات درجة من نبابرو زيغاتات ناب زبرخ درجة مبصحيو وحسنتن قصالنتن ناي حد هاجر دما ابتي تمزغبو قطباوي عوت زمركوسيو لمعات تساتفو كلهم زيغاتات زتقلب مسرحيو لمعات نمرغغات هاجرات معرب كلتا كفله زمن نجابان فرق زمن نتن أنابر هاجرات إسيا ناتبهلا زصوعها كاب جابان زوحده كوستلن كلو نتشاينا خا سلسته عقود وسيدولا اتن دحري هاجرات معراب سعبن زمعبلا هاجرات ببزح مقدي استفلالي كونتات حقي زوانيو بفلاي دحر خلاي كونات عالم كاب مسفحفح ريسنت نمكل خالن حبرات منقستات أمريكا زي حاجز التنع اتقند حاجز مبقسي رئيس مال بممتاون عداقا بمخفاتنيو اتناي تشاينا معبالة خا وشتاوي استراتيجين توفاينت مريحنتن زدرخون فولي ربحة معراب استدربونيو حج خا اتن استرفا هاجرات إيسيا زسقمالو زلوا اوانيو اب عمدي تعنا نتحت عقن صوديوم اب دم هايبوناتراميا تدهسيسو إذا تعنا وتقمزي اب سبنتنا كهلو ناي زقبقو عقن زرقحة ماي وي فساسي زنبع كم زخوني زقبر اب سبنتنا اب زلو فساسي كهلو ناي زقبقو معرت صوديوم كاب 235 كسب 245 ميلي اب حدا لتر كاب زستتقسى معريت زو حدا صوديوم اب فساسي ناي سبنتنا مزهلو هايبوناتريميا كدقعنا نوريو هايبوناتريميا ككم كبدتو استفلالي ملكتاتن حالكتاتن يزلوا نزي تعنا وتقمزين مفواس زكايد حكمنا وحاجز بخبدتون تنقون استفلاليو هايبوناتريميا أبدم نايزهلو صوديوم بمتحتو سلزخست أمونغو متنتاتن وهيوتاتن نايزفتر إلكتريكاوي تزستا مزنبع كقاتم يخل صوديوم أبسبنتنا زلو فساسي معري أمكبر زل على ترايز التاوت أب محيال نتفتات جوادان متنتاتنون لعل قديو زلوو سلازي واحد نايز معدن أبسبنتنا كفترو زخل تقم كساب نهيوت زفتاتنيو هايبوناتراميا بتنقن بتكي أب أكلاتنا زهلو عقن فساسن نابستفلاليو عينتات يخفل تتغيسو عملت عنا بتمساسالي مس تقمتات جو أب استأساسر كالت حستا جو أب أماقاقبانا أزيوا قداس منشي صوديوم كوينو زقلقل معدنيو بكيميكالا وهدتو صوديوم كلورايد تبهلون يتوعيو إزي 400 صوديوم 300 دما كلورايد استبهله بأتاتات يحقف جو أب فابريكاتات كمسرحن كله أيودين أيرن كمون فوليك أسيد يحوسيو أب عمدي بهلن سنة ببن مبال كالأين مودعتان كفال مس دراسة تمارماري تاريخن غازت أنيان أتو ألم سجد تسفاي استخايدة نقلشا نناتسنة فتحن التبل حداس متحافو زعبا زقبرة قال محتتيو حدا خبتي عبيتي قدلتاتنا اتقنمي مجزأتي زنبرة تاريخنا بسرعة زي مصنعيو بزحات قدوسات ناباي كاب زوردو نقفتا سلمنتاي كاب شحنت شعاتم إذن 4 حدن ترايت جمر اتقنمي زنبرة تاريخ آزيو أقداسن ديو زبليو أمت أتقانيتي صحف كلو تاريخ مالت بوليتيكاو تاريخ إرترا شحنت شعاتم إذن 4 حدن كساب شحنت شعاتم إذن سوسان كلتن بزح أوان إقلتوئي ናይ ሕጊ ተመሃራይ ኮይነ ብዛዕባ ኣመጻጽኣን ኣወዳድኣን ፌደሬሽን ኤርትራ ምስ ኢትዮጵያ መጽናዕቲ ክገብር ምስ በልኩ ኣብቲ ታሪኽ ዓብዪ ሃጓፍ ስለ ዝጸንሐኒ ናብኡ ኸይደ ነቲ ናይ ኣርባዓታት ታሪኽ ብኡየ ዝኣትኽዎ ስለ ዝጠዓመኒ ኸኣ ሞያ ቀይረ ኣብኡ ኣትየ ሓቆም እዮም ኣብኡ ጥራይ ከተኩር ኣይግባኣንን ይኸውን ግን ኣብኡ ተወሲነ
اتقدم مجزأة تاريخ كا نيجزار رأسو كإلت يدليو ناتو سفح مصنعت يدليو ناي طاليان تركي كله بدقيق كتمرمرون لكا نعو زخون حيلي فلتقت يابلهن كأنا ازي الصحف كله تاريخ جن بأكلون زركب كل يوم نغجل كابتم زرارب كوم أتصبق يفلطمي كاب صحفت تاريخ زدله نت تاريخ كاب سرو مصنعيو نابنت بزحات له ولدتات زصنعو نسو أقداسيو جن اتي تاريخاو فصامتاتيو زياده كتصنع زلوو ድሕረ ባይታ ናይ ሓንቲ ሃገር ብደቂቕ ክትጽንዕ እንተኾንካ ሰፊሕ ምድላዋት የድልካ ብኩሉ ሞድያቱ ክትሪኦ ድማ ኣለካ ካብ ኣመጻጽኣ ክሳብ ኣነባብራ ናይቲ ህዝቢ ኣድቂቕካ ክትፈልጦ ትግደድ ሓደ ካብቲ ዓበይቲ ሃገፋትና እቲ ናይ ቅድመ መግዛእቲ ታሪኽ እዩ ኣብ ዓምዲ ሸባብ ንኡስ ዓምዲ ሓሳባት ውሁድ ዕማም ኣብ ስድራ ቤት ጀጋኑ ሰማዕታትና ኤርትራ ከም ሃገርን ህዝብን ካብ ብዙሓት ሃገራትን ህዝብታትን ዝፈልየና ነገራት ኣሎና እዚ ፍልልያት እዚ ክብርን ርዝነትን ዘለዎ ሃገር ክትህልወና ገይሩሎ ኩለን ሃገራት ኣፍሪቃ ናጽነትን ክወሃባ ንዓና ግን ኣይተፈቕደልናን ኩለን ሰውራታት ዓለም በቲ ኣንጻር ደንበ ክሕገዛ ንሕና ግን ክልቲአን ደንበታት ኣንጻርና ዓጢቐን ንጸላእትና ይዕጢቐን ንምጥፋእና ዝከኣለን ገይረን እዚ ክትዛረበሉ ቀሊል ዝመስል ከቢድ ዋጋ ኣኽፊሉናን የኽፍለናን ኣሎ ህዝቢ ኤርትራ ሰብ ክጾሮ ዘይክእል ጾር ጸይሩ በሊሕ መናጸር ጊጹ ዘይከኣል ክኢሉ ከም ኣብ ምድረ በዳ ዘላ ኦኣሲስ ዝምሰል ኣብ ሰላም ዘይብሉ ከባቢ ደሴት ሰላም ኮይኑ ይነብር ኣሎ እዚ ግን ውጽኢት ከቢድ ሽግራት ምምካት ክሳብ ሞት እሙን ኮይንካ ንሃገርካ ብሰማዕትነት ክሳብ ምሕላፍ ዝበጽሐ ውሑዳት ዝበጽሕዎ በሪኽ ንቕሓት ሰላ ዘጥረየዩ ይርከቦ ኣብ ዓምዲ መዛነይ ጸቕጥን ሸውሃትን ሰላም ኣእምሮ ጥዑይ ኣመለኻኽታ ጥዕና ዝጠልቦም ነገራት ዝብሉ ዛዕባታት ንረከብ ኣብ ዓምዲ ዛዕባ ሎሚ ዕብዳን ኣብ ጉዳይ ልኡላውነት ኤርትራ ኣብ ትሕቲ ዝብል ስርዓታት ኢትዮጵያ ኣብ ክንዲ ኣህጉራዊ ሕግን መግዛእታዊ ውዕላትን ኣኽቢሮም ምስ ጎረባብቶም ብስኒትን ሰላምን ዝነብሩ ኣብ ዘይድሊ ህውተታን ጽውጽዋያዊ ዛንታታትን ብምእማን ሰላምን ምዕባለን ዝተሓረማ ውድቀትን ጽጋዕተኛን ሃገር ፈጢሮም ይርከቡ ካብ ውሽጣዊ ጸገማቶም ንምህዳምን ረብሓ ጎይቶቶም ንምስሳይን ወትሩ ነዞባ ናብ ህውከትን ዕግርግርን ምስ ኣእተውዎዮም ስርዓታት ኢትዮጵያ ህዝቢ ኤርትራ ንምጽናት ኤርትራ መሬት ኣንበር ሰባ ኣየድልየናን እዩ ዓሳ ንምጽናት ባሕሪ ምንጻፍ ብዝብል እከይውጥን ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝፈጸምዎ ግፍዕን በደልን መዳርግቲ ኣልቦ እዩ ተመልኪቱ ኣማሓዳሪ ንኡስ ዞባ ማይ ዓይኒ ኣቶ ክፍላይ መንግስት ንሓፈሻዊ ምዕባለታት እታ ንኡስ ዞባ ዘላሊ መግለጺ ሂቡ ኣብ ዓምዲ መልሓቕ ኣዳብ ወኣልፈኖን ሓዳስ መጽሓፍ ክመሃርዴ ክጋደል ብጋዜጠኛን ጸሓፍን ቶምቦሳ ኣስመላሽ ተላልያ ንረኽባ ዓለማዊ ዛዕባ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣቓልቦ ሰሓበ ባእሲ ክልተ ሓያላት ዓለም ዳሲሳ ትርከብ ዶናልድ ትራምፕ ኣብ ዝሓለፈ ጥሪ መበል 47 ፕሬዚደንት ኣሜሪካ ኮይኑ ክምረጽ እንከሎ ቅድሚ ሕጂ ዘይነበረ መርመራ ብቕዓት መንግስቲ ወይ ከዓ ዶጅ ዝተባሃለ ሓድሽ ቤት ጽሕፈት ከፊቱ ነዚ ኣብ መንግስቲ ዝነበረ ብልሽውና እናመርመረ ዘቃልዕ ትካል ክመርሕ ድማ ናይ ዓለም ቀዳማይ ሃብታም ኢለን ማስክ ተሸይሙ ክሳብ ዝሓለፈ ግንቦት ኣብ ዝነበረ ኣዋርሕ ድማ ኣብ መንግስቲ ኣሜሪካ ነይሩ ብዝብልዎ ስውር ዓሚቕ መንግስቲ ብልሽውናታት እናቃልዑ ንማዕከናት ዜና ዓለም ዝምግብ ሓድሽ ዕማማት ከካይዱ ጸኒሖም ኢለን ማስክ ሓላፍነት ናይ ዶጅ ክወስድ እንከሎ ኣሜሪካ 2 ትሪልዮን ብብልሽውና ክባኽን ዝነበሮ ዶላራት ከም እተሕዊ ፈኪር እኳ እንተነበረ ክሳብ ሕጂ 180 ቢልዮን ዶላር ጥራይ በፂሕሎ ዓመታዊ ክሳብ 70 ቢልዮን ዶላር ካብ መንግስቲ እናተደጎመ ኣብ መላእ ዓለም ብሽም ተራድኦ መርበባት ዘርጊሑ ዝጸንሐ USAID ምወላ ክቋረጽ ተገይሩ ብውድብ ዓለማዊ ጥዕና ዝውሃብ ዝነበረ ብኣማይት ሚልዮናት ዶላራት ዝቑጽር ሓገዝ ክቋረጽ ምግባሩ
كابتوم كندي ترقحتي بدوج استوسدو عمامات منبارم يذكر ب10 شحات زغصرو سرحتنياتات منغستاو ጨናፍር استلصللو أواجاتون تخسيتو نيرو إيلون ماسك كاب ممحدار ترامب إلغس كم زلو كساب زحبرلو موداتا ግንቦት ዓለም ዘዛረበ ናይ ሓባር ቅያታት ክሰርሑ ጸኒሖም ማስክ ናይ ዶጅ ሓላፍነት ኣረኪቡ ኣመት ብሕታዊ ዋኒኑ ክገብር ብፍቃዱ ከም ዝተኣልየኳ ይሓብር እምበር ፈኸም ክብል ዝቐነየ ምቅሓሓራት ገንፊሉ ከም ዝወፀዩ ዝንገር ሰማዕትነት እቲ ዝዓበየ ህያብ ኣብ ትሕቲ ዝብል ሰብ ኣብዛ ዓለም ክነብር ዘይገብሮ ይብሎን ነዛ ነብሱ ከም ሓድር ኩሉ ዝከኣሎ ዘበለይ ዝበላሓት እታ ዝዓበየት ሃብቲ ንኩሉ ሰብ ድማ ብሕቂ ተፈጥሮ ብማዕረ ዝተዋህበቶ ህይወት እያ ነዛ ህይወቱ ተኸናኺኑ ኣብ ዝብጻሕ በፂሑ ወሊዱ ዘሚዱ ክነብርካ ይደሊ ሰማዕታት ኤርትራ ድማ ነዛ ሓንሳብ ምስከደት ዘይትምለስ ክብርቲ ትዕድልቲ ህይወት ስለ ህዝቢ ስለ ሓፋሽ ስለ ሃገር ስለ ሓቂ ብምብጃው ከም ሽምዓ ምኺኾም ሓሊፎም ንብርሃን ናጽነት ኤርትራ ግና ኣብታ ዘይተሰብረት ዘንግ ሓቂዮም ሰቂሎማ ንዓለምን ንኸባቢኣን ክጸልዋ ዝኽኣላ ስልጣነታት መንገዲ ሓቂ እንተኸቢድወን እንተ ምምቻ ኣብይወን እቲ እንኮ መንገዲ ንሱ ጥራይ ምዃኑ ተረዲእወን ብገብት ዝመት ንግዝኣቶም ክሳብ ዝወድቕ ኣጽኒሖም ኣብ ዓምዲ ቀለምሕተት ሌተናል ኮሎኔል ኢብራሂም መሐመድ ዑመር ወዲ ሓሊማ ኣብ ንኡስ ዞባ ሰንዓፈ ካብ ከባቢ ጎሎ ተበጊሱ ንኣጻድፍ እምባሶይራ ብምስንጣቕ ንዓድታት መልሕድ ዳጋ መኮ ክሳድ ሳሪዳለ ዳጋ ብምብጻሕ ናብ ታልሃ ናርዐ ዝኣቱን ዘንቋልቁልን ብኣባላት ሓይልታት ምክልኻል ኤርትራን ተሳትፎ ህዝብን ዝተሃንጸ ናይ ሓመድ ጽርግያ ኣብ ዝሓለፈ 29 ግንቦት 2025 ሓለቓ ስታፍ ሓይልታት ምክልኻል ኤርትራ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሃንስ ኣመሓዳሪ ዞባ ደቡብ ኣቶ ሃብተኣብ ተስፋጽዮን ኣዛዚ እዝ ማእከል ብርጌዴር ጀነራል ተኽላይ ክፍላይ ሓላፊ ውድባዊ ጉዳያት ህግደፍ ኣቶ ዩሱፍ ሳይቅ ሚኒስተር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ወይዘሮ ልኡል ገብረኣብ ፕሬዚደንት ሃማደ ወይዘሮ ተኽኣ ተስፋ ሚካኤል ዝርከብዎም ኣዘዝቲ ሰራዊትን ሰበስልጣን መንግስትን ግንባርን ኣብ ዝተረኽብሉ ብወግዒ ከም ዝተመረቐ ይዝከር ሓደ ካብቶም ኣሃዱታቶም ሒዞም ኣብ መስርሕ ምህናፅ እዚ ኣብ ጠልጠል ዝበለ ኣጻድፍ ዝርከብን በድህን ጽርግያ ካብ ዝተሳተፉ ኣዘዝቲ ሓይልታት ምክልኻል ኤርትራ ሌተናል ኮሎኔል ኢብራሂም ኣሕመድ ዑመር ወዲ ሓሊማ ሰራዊትና ብልሒ ሰይፊ ዘለዎ ኣብ ግዜ ኩናት ይምክት ኣብ እዋን ሰላም ድማ የልምዕ ክብል ገሊጽዎ ኣብ ዓምዲ ልቦናን ፍልስፍናን መበል 18 ክፋል ዓንኬል ሓሳባት ኣብ ህይወትና ሓገዝቲ ዝኾኑ ሓሳባት ኣለዉ ብመንጽሩ ጎዳእቲ ሓሳባት እውን ኣለዉ እቶም ሓገዝቲ ዘይኮኑ ሓሳባት ብረቂቕ መንገዲዮም ዝሃስዩና እቲ ምንታይሲ እቶም ሓሳባት ንኽውንነት ኣብ ምጥምዛዝ ተራ ኣለዎም ነሰባትን ኩነታትን ብዘይርትዓዊ መንገዲ ከም ንጥምቶም ይገብሩና ንሓገዝትን ዘይሓገዝትን ሓሳባት ኣብ ምንፋይ ሰናፋት ክንከውን ኣይግባእን ብዓንደ ርእሱ ሓሳባት ጭብጥታት ከም ዘይኮኑ ክንግንዘብ ኣለና ክንዲ ዝኾነ ዘዋጽኡናን ዘይዋጽኡናን ምዃኖም ብዙሕ እንተ ተመራመርናሎም እዮም ዘዋጽኡና ነቲ ኣብ ኣእምሮና ሕጂ ዝገማድሕ ዘሎ ሓሳባት ክውነታዊ ብዛዕባ ምዃኑ ንገዛእ ርእስኻ ሕተታ ኣብ ተመሳሳሊ ኩነታት ኣብ ሕሉፍ ግዜ እንታይ ከም ዘጋጠመ ሕሰበሉ ሓሳባትካ ክሳብ ክንደይ ኣድማዕቲ ምዃኖም ምግምጋም ኣይጽላእን እዩ እቲ ሓሳብ ዘይዋጽእካ እንተኾይኑ ክትብድሆ ዓይንኻ ክትሓሲ የብልካን ብኡ ንብኡ ካልእ ኣማራጺ ኣብ ምውሳድ ኢኻ ከተድህብ ዘለካ ነቲ ሓሳብ ምእማን እንተቐጺልካ እንታይ ከም እትኸስብን እንታይ ከም እትኸስርን ኣብ ሚዛን ኣእትዎ ተጠቒሱ ኣብ ዓምዲ ዛዕባ ሎሚ መበል 10 ክፋል ኢትዮጵያ ሃገርነትን ሃገራውነትን ኣብ መስቀላዊ መንገዲ ትጸንሓና ኣብ ዓምዲ ዳይሪ ንዕሹ ከንህሉ ፈሪሐ ብዝብል ብሰሓቢ ኣቀራርባ ዝተዳለወ ጽሑፍ ዕላል ምስ ሰነድ ንረክብ ኣብ ዓምዲ ደላባብ መበል 3 ክፋል ትሕዝቶ ኦቤር ወሆሚ ሰፊራላ ኣብ ዓምዲ መንሰጅል ጾር ናይቲ ገመል ዘርእስቱ ታሪኻዊ ዛንታ ቀሪብሎ ኣብ ዓምዲ ዕንጀረ ምን ኣርወሐት
للعبي فتي أب تحت الزبل أب إرترا نفغر هزبن هاجرن استخفله وقا زيزنتو تاريخ نركب سلاو مقلتي وطن اتذكرت حبن 2025 يتنحنا أب عمدي شباب نقله كاب بهلاو تليتات مرقدي وسمية زدسس تحستو قريب الله أب عمدي حبربرو كاب طعناو طقمتات بون أقدستي علتات أب تاريخ إرترا بيلاتن نفس شختان يركبوام أب عمدي فنو عدات مبل سلساي كفال فراسة ورس أب عبوتاتنا وأبوتاتنا نركب أب عمدي جيماي سياسة نعبي كتما لوس أنجلس أمريكا تدهسيسو له أب عمدي سبوتلايت نتسبق تاريخ جماجمن مجونة إرترا زقلت صحف قريب له لوخ ودب حبرات هاجرات أب زوبا دبوب نستسلسلو لمعتاوي مدبات زكايد عدت زملكت ريبورتاج قريب له أب عمدي ديفلوبمنت على ما معلت دحنت مقبي زملكت ريبورتاج قريبو أب عمدي سبوتلايت نانتاينت الزغر حبن 10 سنة زملكت صحف يتنحنا أب عمدي قطبان وانينن مبل رابعي كفال قطباوي اقدا كم حالنجي فاينانساو اقدا أبتا اتقنزو أكل زبط ميلا بزبل قريب له مدبر عقوبات عرارب أبتا تكال علت كاب مصحف زيتنقر قدلي أبتي أشحت هزبي زقمتو زنبرا مدبر عقوبات سلمونا سنجرو عرارب هيوت زبزح اوان سلماوي زنبرا عراربن كبابيون تكالات دجن ببزح استدكونو بمنبارو قنا سقات نفرت خينات وتروز في الليوي نبران مس مجمار ورار بحر نقاش مسكرم شحن شعاتة 285 كأ أب ملوء دجن بفلاي أب كبابي عرارب تعاقي مزنباين دبدابن نفرت وسيخو ليتن كترن كيف ليه بزي مقرات نمعالتات كتسلا اتا زمررتن أب هزبي مدبر سلمونا كبيد بسلا زقدفتن على الدما 10 مسكرم شحن 985 نبرت أبدو رونا إزازس كحكة حلقيت استفت سمل علت نقهو كواب ساعة 9 أبيلو كل سب أب مدب سرحون كله حانت نفاريت أب سمايات عرارب حدق زيت راي زنبيات عزرت أقاول آزر أيو أبالات كفلي محبراو قداي نمعسكر سلومنا أتوكرو زقابرت اللو خينوس لزي تسمعهم 8 ساكت دبدب كم اتقل كي جمتو كم كرمم سرحهم كتسلو شعوان نعدنا خن كيديلهم كابتي مدبر تفانيوم زنبرمو أب منغو صلائي نبارنتو داقماي مستغط أصرا عدوم كي بتحو بتوم ناي دحر مسمر أبالات كفلي محبراو قدايات تسنيوم بخندي كللين دخامن نابت معسكر استملسو ناي كبابي مولكي عقوبات أبت مدبر نبرو بزر ما نعو أمن نتوم كاب دحر مسمر أسنيوم زمزو أبالاتن ناي درار انقروتن ناي مزنقع مدبن تقبر اللوم ناي مزنقع ليتي مستزازمة قلا ممهران إزالو مزن بيت نفاريت صباح كتملس لتخل صباح تمرسن تترفدو يمحشن النابلو ناي شغلت علال كعلو الجمرو نز سمع حلافي مدبر عقوبات سلمونا يمانا قبر السلاسة نز سقات كم قبول بموصد شعليتي كلتا أبالات اللي إخو نتن شماقل من قحت بهيلا نزو عادك أنستيو قازن الناخ حكحو كم زحبروان قبرا نساتن بقريين قحقح مدري تنسيين نتوم تمهارو مالت عقوبات تمرتي كم زيلا بمحبر قازهم كم زوعلو قبرا أبزاتك العلت لك ساعات 9 فرقان قدم غطري برتعن أرعدن دمت نفرتوق نسمايات عرارب مالت كسرت النوتو إذن نفرتوق كيتماتقا متين بقطتا أبلع المدبر عقوبات سلمونا دحر مزنباي أبت سلماو هزبي أديتاتن هتاناتن زنبرو ببزحي زقمتو سنجرو بومبتاتن أزنبا أبت بزي مقرات 45 دقيقة زقصله دبدب እተን ነፈርቲ እናተመላለሳ ፋሽስት እናተባህለ ዝጽዋዕ ከበድቲ ቦምባታት ሮኬታት ናፓልምን ፋክረስን ብምድርባይ ነቲ ብማዓስከር ብጽዑቕ ትክን ዶሮናን ናብ ድቕ ዝበለ ዓውደ ኺናት ለወጠኦ ነፈርቲ ጸይረንኦ ዝመጻ ቦምባታት ኩሉ ኣራጊፈን ምስተመርቀፋ በብማእዝኑ ብርቱዕ ኣብያትን ጫቕጫቕን ተሰምዐ
كلهم أبالات كفلي محبراو قداي جنفر إنده هزب دما نابتي استدبدبه بوتاتات قوهيو أبالات جنفر هزاناتون بقويا متيوم تتنبرواب نتوم بجلاد بومباتات توقعهم حماق ترئيت زنابورهم قصولات قدام النت بمهاب هيوتهم نمدحن كقوايو برحري دما نتوم موتات كقبرو ممرحي توهبهم أب عمدي شباب نوس عمدي زعبا سمعتاتنا أبنت ناي زنت إلت معالتي سمعتات نتوم حنا مجزأتن بدعن كفديو دومم زخعو نعوياتن كأنزان تقوع حزبي هلميلو نخطأفئ موبا زخانو نذكرلا وعلتهم ننقرلا قبرتاتنا نمزنلا معالت زخري إيرتراوانيا أب إيرترا نتصهدم أوداتنا والدن عبيتنا أشتون فسيسيو تاوت مجزأتي فريسو ناتسنت إيرترا جزأتي مجزأتي فقع إيلوهم زيتو تخبى زي كونس بتقادلون مسوءة أدحانتي دك هاجر استرخبى بمخانو أو أفريقيا بخبري زدارقو يبولون سوءاتنا أدحانتي سلازخونو كموتات أين قصرو من هزب إيرترا نمرد سماعتات دكو إنا نبعى علل زباللو مخنات نفولينات أماوت بمجنزابيو كاب مكرات رايا يكونوا نارحينو منا إيرترا بدم سماعتات سلستحات بتيا ملج إلى الزرعيت دم سماعتاتنا نمجزأت رايا زي كونس نخلو جاجنايو حتاتيبو كاب قص مريت إيرترا أفانيلنايو حلوانا نزا بدم نزففت بيت زرسح وي زركس كيركب بمخانو فولينات كلو بهراويو عب 10 سنة عمت متى كم ذات مالي حمد زلبسنا يوم بحدش زخري كبري نافقات أدناقات نسمعتاتنا نذكر أما حداري نوزوبا مولكي أتو زرعي برها أبتا نوزوبا استرقاقته معبالتات بسفيحو قليتو أب عمدي زعبالومي مبل 11 خفال إثيوبيا هاجرنتن هاجراونتن أب مسكلو منقدي قريبا سوداناوي ود بكر حد خاب قداموت سوءات سورة إيرترا أب تحت زبل أشحت إيرتراوان مدحنتهم نستقبرلا حمداق حمام نزعبيلا إيرترا أب شويت عدميهم تقوت أميلكا مزنتاو نزوخن يخون سب بفوتهم حدش زانتا كخوني كلن بنت أرو بمبقال كونات ولدي كابزا مريت زيكونو مدحنتهم أب كالق هاجر استدفنا حمداق حمام زي عبيو بفتاوم نسل إيرترا حليفهم زبل تواغن كابو نابو فولينة اللوا أبز زعبا بزوحات إثيوبياوان صوماليوان يمناوان سوداناوان يخونو ناي كالا هاجرات زيكاتات كنت أقص نخل نفتحو قالس هزب إيرترا آمينوم متكاتا زي بالله يوتوم سلاز خفلو آدم عبد الله أبو بكر زيادة بود بكر يفلت أب زلانجي كفال ناي معراب سودان بجمجم أب فلما ناي شحن شعات مئتن سلاساتات توليدو أب جزين السنتو كان بزحات مساتو مس مجزأتو سراويت إنجليز تعسكرو يقلقل نيرو نبزحات إيرتراوانون بتمساسال مداي أب سراويت إنجليز أب سودان عمتاوي ناي معسكر مسرح يكايد منبارو يفلت بز مسرت بركت زبلو من إسيات معرابو متحات إيرترا عمتاوي ناب عسكرنا إنجليز أب سودان تخطيبهم أبالات نايتا بأورتا شرقيا زفلت أب مبرق سودان زنبرو أهدو تتنبرو قال كاباتهم كأ مس مجمار برتا وقالسي بقدامنت ناب ثورة كابس تتنبرو كان بعل طاهر سالم إزاز محمد إدريس حاج عمر حمد إزاز محمد عمر عبد الله أبو طيارة عثمان أبو شنب حشال عثمان قبرو يجينن كالوت بزحة كتكأسو يخالو ناي تاريخ أقاد أمو خينو دما ود بكر نمجمر تاقزي مس إيرتراوان كلا لعدل إزرخبلو أب هيوت وتدرنا أبزنا برليو أب تدحرنا تسنة سودان زقات أماكينات حد ناي دوب سودان كا إيرتراوان ببزحي مزنبروا أهادو حابيرو تواقيو نسو أب حانتي أب دوب سودان كاب زكايروان وقات بخبيت تواقيو أب إيد تتقررتو ناي مودق حدقا قونيفونيرو شعو حدا نخونتاتو زفلت أو تهدر بتايو ننبسو أب حدقا ودقو بفولي جننت كاب زودقو العلو كاب ممراخ من الباتون كاب موتاد حينو زاد الحكمنا كركب ردو أتي نود بكر كاب موت زاد حنوت هدر إدريس آدمي بهال زيادة خا بفوجاج مالت فسيح اتبل ساقوا زفلت حدا خابتهم
ኣብ ሰራዊት ሱዳን ዝተዓስከሩ ኤርትራውያን ነበረ። ኣብ ዓምዲ ስፖርት ታሪክ ስውእ ስዩም ኪዳነ ወዲ ከልብ ተዳሲሱ። ኣብ ቀጽሪ ሚኒስትሪ ዜና ዝኽሪ ሓበን ብምዕሩግ ኣገባብ ተዘኪሩ። ኣብቲ ኣጋጣሚ መስዋእቲ ጠቀስ ታሪክ ፈጽምታት ምምጻእ ናጽነት ግጥምታት ውዕሎ ሓበን ከምኡ ድማ ነቲ ኣጋጣሚ ዝምጥኑ ገለጽቲ ድራማታትን ጣዕመ ዜማታትን ቀሪቦም። ኣብ ዓንዲ ኣልኡስራ ናብራ ምእላይ ምዕባይ ቆልዑትን ኣብ እንግዳዕን ከሎ ኣብ ቦታ ስራሕን ካብአን ዝጥለብ ስራሕ ማዕረ መሰራሕተን ዝዓማ ደቂ ኣንስትዮ ኣብ ምሕደራ ዓቕመንን ግዜንን ዝኽተልኦ ሜላ ዝድህስስ ትሕዝቶ ቀሪቡ። ኣብ ዓምዲ ጥዕና ንቃንዛ መትኒ ኣመልኪቱ መትኒ ኣብ መላእ ሰብነትናዩ ቃንዛ መትኒ ዝርከብ ልክዕ ከም ናይ ኤሌክትሪክ ስልኪ ኤሌክትሪካዊ ተዘዝታ ተቐቢሉ ኣብ መንጎ ሓንጎልን ካልእ ክፍልታትን ሰብነትን መልእኽቲ የመሓላልፍ። እዚ ኤሌክትሪካዊ ተዘዝታ እዚ ዝኾነ ስምዒት ከነስተማቐር ይገብረና። ጭወዳታትና ከም ዝንቀሳቐስ ይገብር። ከም ምስትንፋስ፣ ምርሃፅ፣ መግቢ ምሕቃቕ ወዘተ ዝኣመሰሉ ሰብነትና ንገዛእ ርእሱ ዘካይዶም ዕማማት ክካየዱ ዝገብር መትኒ እዩ። ዋህዮታት መትኒ ኒውሮንስ ተባሂሎም ይጽውዑ። ኒውሮንስ ኣብ መላእ ሰብነትና ተዘርጊሖም ይርከቡ። ብፍላይ ኣብ ሓንጎልን ዕትብቲ ዓንዲ ሕቖን። ስርዓተ መትኒ ሰብነትና ኣብ ሓንጎልን ዕትብቲ ሕቖን ዝርከቡ መትንታት ሓዊስካዩ ዝቐወም። ካብ ሓንጎልን ዕትብቲ ሕቖን ወጻኢ ዝርከብ መትኒ ብኣገላልጻ ሓኻይም ወሰናዊ ስርዓተ መትኒ ይበሃል ተጠቒሱ። ኣብ ዓምዲ ትንታነ ዜና ጠንቂ ግጭት እስራኤልን ኢራንን ተዳሲሱ። ሰማዕታትና ብልዑል ማዕርግ ይዘከሩ። ኣሽሓት ሓርበኛታት ድማ ሕድሮም የተግብሩ። ሓሙስ 19 ሰነ 2025 መሬት ቂሐ ጽልሚ ኸፊቱ ወገግ ምስ በለ ነናይ ኣሃዱታቶም መለለይ ማልያ ዝለበሱ ኣባላት ማሕበር ምትሕግጋዝ ተጋደልቲ ካብ ኩሉ ኩርናዓት ኣስመራ ኣብ ሜዳ ባሕቲ መስከረም ክተኣኻኸቡ ተራእዩ። ሓድሕድ ምዉቕ ሰላምታ ድሕሪ ምህልውዋእ ድማ ጉዕዞ ናብ ኣንፈት ምብራቕ ተተሓሓዝዎ። ካብ ዝተሰቕልልወን ንኣሽቱ ዓበይትን መኻይን ብቐጥታ ብምውራድ ድማ ኣንፈቶም ናብ ሰሜን ብምጥዋይ ብሞተር ሳይክል ፖሊስ ትራፊክ ተዓጂቦም ዓበይቲ ባንዴራታት ኣብ ኢዶም ብምሓዝ ናይ 5 ኪሎ ሜትር ብእግሮም ተጓዒዞም ሰዓት 7 ቅድሚ ቀትሪ ኣብ ማይደምነት ኣተዉ። ነቲ ኣቐዲሙ ኣብ ማይደምነት ተተኺሉ ገሊኡ ኣብ ምጽዳቕ ገሊኡ ድማ ዓብዩ ኣብ ጽቡቕ ኩነታት ዝርከብ ኣግራብ ናይ ምኹስኳስን ምግራብን ስራሕ ድማ ንሓፂር ግዜ ኣካይዶም። ድሕሪ እዚ ሰዓት 8 ቅድሚ ቀትሪ ምስ ኮነ ጠቕላሊ ሓለቓ ስታፍ ሓይልታት ምክልኻል ኤርትራ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሃንስ፣ ሓላፊ ወኪል ሃገራዊ ድሕነት ብርጋዴር ጀነራል ኣብርሃ ካሳ፣ ኣዛዚ ፖሊስ ኤርትራ ኮሎኔል መሓሪ ጸጋይ፣ ሓላፊ ውድባዊ ጉዳያት ህግደፍ ኣቶ ዩሱፍ ሳይቅ፣ ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ወይዘሮ ልኡል ገብረኣብ፣ ሚኒስተር መሬት ማይን ኣከባብን ኣቶ ተስፋይ ገብረስላሴ ዝርከብዎም ኣዘዚ ሰራዊትን ሰበስልጣን መንግስትን ግንባርን ከምኡ ከዓ ሓርበኛታት ተጋደልቲ ኣብ ዝተረኽበሉ ድማ ወግዓዊ መደብ ናይ ዛረዛን ዕለት ኣብ ጎላጉል ማይድምነት ብዝኽሪ ሰማዕታት ጀመረ። ኣብቲ ኣጋጣሚ ነዛረዝን ዝኽሪ ዝሓቆፈት ዕለት ኣመልኪቱ ንዕዱማት መኽፈቲ ቃል ዘስምዐ ኣወሃሃዲ ማሕበራት ተጋደልቲ ኣቶ ተስፋይ ቀለታዩ ንሱ 19 ሰነ ከም ወትሩ ስዋኣትና እንዝክረላ ከባድ ዕለት እያ ድሕሪ ምባል ማሕበራት ተጋደልቲ 44 ማሕበራት ዝጠርነፈዩ። ቀንዲ ዕማማቱ ድማ 5 ነገራት ዘጠቐለለዩ። ቀዳማይ መድሕን ህይወት ናይ ዝኣቱ ኣስታት 10,000 ኣባላቱ ብስሉጥን ጽፉፍን ከም ዝካየድ ምግባር እዩ። እዚ ማሕበር እዚ ዛጊት 30 ሚልዮን ነቕፋ ደበስ ንስድራ ስዋኣት ከም ሓገዝ ኣበርኪቱ ይርከብ። እቲ ካልኣይ ዝዓበየ ዕላምኡ ድማ ብስም ሰማዕታትን ኣጋጣሚ 20 ሰነን ናይ ምግራብ መደብ ኣብ ማይድምነት ብቐጻሊ ምስልሳል እዩ። ዛጊት እውን ኣስታት 11,000 ፈልሲ ኣግራብ ተተኺሉ ይርከብ ክብል ገሊጹ። ደቂ ምሓረ ሓወልቲ ስዋኣት ይህነጽ ኣብ ድሮ ናጽነት ማለት ዓመተ 1990 ክሳብ 1991 ህዝባዊ ሰራዊት ሓርነት ኤርትራ ንከተማ ኣስመራ 360 ዲግሪ ከቢብዋ ነበረ። ብፍላይ ድሕሪ ገስጋስ መጥቃዕቲ ደቡብ ድፍዓት ግንባር ሓልሓል መስሓሌት ሮራ መንሳዕ ሰሜናዊ ባሕሪ ርእሲ ዓዲ ግንባር ጊንዳዕ ቢዘን ማለት ኮበ ዓድሮሶ ዓላ ኣፈልባ ትኹል ንጸላኢ ወላ ክሃድም እንተደለየ እውን መህደሚ ንኻል ኣይተሓድገሉን።
أتقلالي نوحات نايتوم جنبارات 480 كيلومتر يبتح نيرو دحر متحز ودباويت كتما باطع كاب وشت ازي استتقسى عنكلاو جنبار لزخبدن دماوي وقع استخايدلون جنبارات جند عندك أمحرنيو أب نفس وكف كلتين جنبارات استخفله مسواتي لعلي 3,000 حربنيا وديقو لومي نزوم هاجر من مصان محاسن هيوتهم زبجولا جغانو بحبن نذكر الله رزان علتها بزيكات المود عامت متص واتنا نمذكر زغبر منقسقاسن سدرابيتاتهم نمطوار زغبر دكفاتن اوشت اذن 3 عامታት ማለት ካብ 2023 ክሳብ 2025 بحيلታት ምክልኻል ኤርትራ ዝካየድ ዘሎ ምህናጽ ነባር ሓወልቲ ዕቱብን ኣድማዕን ተበግሶ ክውሰድ ጀሚሩሎ ዛንታ ናይቶም 21 ሰማዕታት ሕማቕ ዕድል ኮይኑ ግን ንሶም ኣብ ቁሩሕ ንኽውዕሉ ክውሰኑ እንከለዉ ንምንቅስቓሶም ዝሕብር ወረ ናብቲ ኣብ ከረን ዝነበረ ቤት ጽሕፈት ኮማንደስ በጽሐ ኮማንደስ ኣብ ተዳሎ ዝጸንሑ እንክመስሉ ከይወዓሉ ከይሓደሩ ካብ ከረን ብምኻይንን በኣጋርን ተበጊሶም ሻቡ ምሕላብ በጽሑ ካብ ምሕላብ ንታሕቲ ብምውራድ ሩባ ገይሮም ናብቲ ተገደልቲ ዓሪፎምሉ ዝነበሩ ቦታ ቀረቡ ኣብቲ ህሞት ኩነታት ናይቶም ኮማንደስ ባህ ዘይበሎ ሓደ ገባር በዓል ገመል ቀቅድሚኦም ሓሊፉ ብዘብዘብ ናብቲ ተጋደልቲ ዝነበሩሉ ቦታ ብምብጻሕ ኮማንደስ ኣብ ጥቕኦም በጺሖም ከም ዘለውን ብቕጽበት እንተዘይተንቀሳቒሶም ድማ ሓደጋ ክወድቅዎም ከም ዝኽእሉን ሓበሮም ነዚ ዘየላቡ ሓበሬታት ሰምዑ ኣብ ምሕጻብ ክዳውንቲ ተዋፊሮም ዝነበሩ ተጋደልቲ ነቶም ካብ ሓረውታውያን ዝተማልእዎም ሓደስቲ ዘይተወዝዑ ተጋደልቲ መሪሖም ብቕጽበት ናብቲ ኣብ ጎኖም ዝነበረ ታባ ብምድያብ ከውሊ ዝኾኖም መዝገብ ክሕዙ ጀመሩ ባንጻር እዚ ኮማንደስ ኣብቲ ተጋደልቲ ዝነበርዎ ቦታ ቅድሚ ምብጽሖም ኣብቲ ማል ውዒሉ ዓዲ ዝኣቱ ዝነበረ ቆልዓ ተጓነፎም እሞ ኣብ መገድኻ እንታይ ርኢኻ ምስ በልዎ ብገርሁ ተጋደልቲ ኣብ ሩባ ሓያሊት ዓሪፎም ከም ዘለው ንጹር ሓበሬታ ሃቦም ስላው ምርኢት ስዋዓት ስፖርተኛታት ኣብ መኽፈቲ ናይቲ ብረቡዕ 18 ሰነ ሰዓት 9 ቅድሚ ቀትሪ ዝተኸፍተ ስእላዊ ምርኢት ጠቕላሊ ሓለቓ ስታፍ ሚኒስትሪ ምክልኻል ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሃንስ ሓላፊ ምክትታል ፌደሬሽናትን ኦሎምፒክን ፓራኦሎምፒክን ኮሎኔል ሰለሞን ስዩም ዝተፈላለዩ ሓለፍትን ኣዘዝቲ ሰራዊትን ገዳይም ስፖርተኛታትን ህዝብን ተረኺቦም ነይሮም ብዝምልከቶም ውልቀ ሰባት መግለጺ እናተዋህቦም ድማ ነቲ ዝቐረበ ናይ ኣስታት 170 ስእልታት ገዳይምን ሓደስትን ስፖርተኛታት ሰማዕታት ሓደ ድሕሪ ሓደ ተዓዚቦም ነቲ መደብ በኣንክሮ ዝተኸታተሎ ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሃንስ ድማ ንኣዳለውቲ ናይቲ ምርኢት ዘይተሰነደ ታሪኽ ሕድሪ ሰማዕታት ከም መሓላለፍ ስለ ዘይክእል ጀሚርኩሞ ዘለኹ መደብ ዝድነቕ ጅማሮ እዩ ቀጽልዎ ክብል ርእይትኡ ብምሃብ ደገፉን ምትብባዕን ገሊጽሎም ስእላዊ መግለጺ ሃገር ኣብ ረዚን ዝኽርሓበን ኣብ ዓምዲ ስፖርት ታሪኽ ስውእ ኮኸብ ስፖርተኛ ብኹረጼን ማሓሪ ሰፊሩ ይጸንሓና ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ማእከል ንዝኽሪ ሰማዕታት ኣብ ቀጽሪ ኤክስፖ ኣዳራሽ ጂ3 ዘዳለዎ ኣጋጣሚ ንስድራ ቤት ስውኣት ደገፍ ገይሩ ኣብ ዓምዲ ሸባብያት ሃገር ኣብ ዝኽሪ ሓበን ዘርእስቱ ትሕሶ ሰፊሩ ኣብ ዓምዲ ፍረ ጻዕሪ 20 ሰነ ኣብ ዝኽሪ ሓበን ኣብ ቀጽሪ ሚኒስትሪ ሕርሻ ኣባላት ሚኒስትሪ ሕርሻ ብ18 ሰነ 2025 ብማእቶትን እተፈላለዩ መሰናድኦታት 20 ሰነ መዓልቲ ሰማዕታት ኤርትራ ዘኪሮም ውዒሎም ወግዓዊ ዝኽሪ 20 ሰነ 2025 ኣብ መካነ መቃብር ሓርበኛታት ጸጸራት ስእላዊ መግለጺ ሃገር ኣብ ዝኽሪ ሓበን ኣብ ዓምዲ ሸባብ ንኡስ ዓምዲ ዛዕባ ዜና መስዋእቲ እናኽሰምዕ ወግዒ መቃብር ዘርእስቶም ዛዕባታት ቀሪቦም ኣለዉ ኣብ ዓምዲ ተርሙማ እቶም 3 ንኣሽቱ ሓሰማታት ቀዳማይ ክፋል ጽውጽዋይ ሕቶ እተመሰቀለ ቃላት ዝኽሪ 20 ሰነ ዝኽሪ ሓበን መደብ ዝኽሪ ሓበን ፖሊስ ኤርትራ ብ17 ሰነ 2025 ብምኽንያት መዓልቲ ሰማዕታት 20 ሰነ ዝተፈላለዩ ስነ-ጥበባዊ መደባት ኣሰላሲሉ ኣዳራሽ ማእከላይ ቤት ጽሕፈት ፖሊስ ኤርትራ ማለት ኣዳራሽ ሰላም ንሰማዕታት ብዝውክሉ ቅብኣታት ቅርጻታትን ቴማታትን ወቂቡ ነይሩ ኩሎም እቶም ብስነ-ጥበበኛ ኣርሓኖም ገብረዝጋቢሄርን ካልኦት ክኢላታትን ተቐሪጾምን ተጻሒፎምን ዝነበሩ ኩሉ እዚ ተበፂሑ ዘሎ መድረኽ ሓበን ሳላስ ውኣትና ከም ዝኾነን ብሓበን ንሰማዕታትና ዘቕስን ክንሰርሕ ዝጉስጉስ ነይሩ ሰልፊ ሽምዓ ኣብ ከተማ ኣስመራ ንዝኽርን ክብርን ምሕዳስ ሕድርን ሰማዕታት
بأقطامي زخري حبن وقعوت انبل 20 سنة أب مقابر سمعتات أسمراء عمدي وحات الطفل زخر حبن بمحبركم إرتروان نبرت جدا كبابيان قعزو أقري مقطوت لقس دم نتبتات محبر ونن تاكسي بأقطامي زخر حبن أب عمدي ديفلوبمنت هياو مبتعا إرترا نسدرا بيت سمعتات زر السطحف قريبو أب عمدي Culture and Arts زي تصعد منفس تقراليت نقستي عقبة قرقش زرستو حتصير تاريخ جنينة صنعة قريبو أب شحنشعة 257 استولدت نقستي أما بل 10 عدمئة تمرتا قاريطة كتقالل وطت دحر تعليم أبو طراني 31 تمدبت تقراليت نقستي أب كينات تخيتا بخبي التوقي أو ناقت فيها بزنبرتلو بتصلعي تماريخا بزفتسمي ناي فلما مرختي تقرالت كونت حكمنا تغيرلا أبيت مأسرتي مارم جنبياتوت صنعتن تبعتن زمللي أتقراليت نقستي عوبا قرقش أبزخونت مأسرتي كل عينة قفعتات تتصاويرا كي تتصعدت مكيتا سجيراتو دحري كلتا عمت تانحوت أبيت مأسرتي مارم جنبي أبيت مأسرتي حاس كوينا فردي وتهدراو بيت فرد خصبتا سقاقرت أبز أوانزي أكو آرخيبهم تحت عدمة مخانا كم مكالخليني بيت فرد قال كتهب مخروا نت مخري أتقبلتون فتيا رجع كتقادل كم زوا السنة قال هبا بنايت الجزي ملكعي ناي موت فرديز قبقا كنسو بين ناي حلفة مأسرتي قبل عليات وسينو أبزوهم متون انتخنا كندقو يتنحكم كتبلت رايا ملسي فرد زهبت دحر جزي أبعد سابا أبز نبرة بألم بك أنجز فلت بيت مأسرتي تسقاقرت أبزون انتخنا صنعت ودابة ناي تقلاسين ناس منفس أبكالوت مسرات لعل تقداسنة تمرتي من اللي أخونا بتمرتي بخلو ناي كال أي درجة ملك فتنازل على نت بمتقع بتجزيتي أبكال أي درجة كم ناي سنة قطر ممهر كوينا سرحت أب ألم بكاين كلا مس بعل بيتاعتو سولومون فقادو تفقيرهم ناس كوينو أسمراتهم بحبار كنبر جمرو مس جزي سب حدار كوينهم حجري استبهلو ولاد تبكيرهم متببع بعل بيتا كي تفلا تسمت مرتان خطروي أب أسمرا يونيفرسيتي أتيا قوني معلتاو سراح منقستن لعلن تحتن حرارن تمرتا زازيما بسنة قطبا تمرغا تقاداليت نقستي عقبا قرقش أما قابيت 16 بمغنات حمام تسويقا سئلاوي مقلتي معلتي سمعتات وقعو تنبل زخبركم تعزبت تلفزيون إسراء نلوم استدالو مدب داساس حتمت أبزي فتسم سلام